सुरात जो है वो हम इस वक्त दिखा रहे हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामुल अतम्मानिल अकमलानि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व अला आलिहि व अस्हाबिहि अजमईन। या सय्यिदी इलियास अल अत्तार, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि तआला व बरकातुहु। فأنا محبكم وخادمكم من أرض بغداد الشريف. أنا خادم حضرة الجنيد البغدادي والإمام والخطيب في حضرته، وأنا قد جئت إلى المركز العظيم المبارك الذي هو عمل جبار وشيء كبير، وزرته وأردت أن أرى وجهكم الطيب المبارك، والحمد لله أنني قد حظيت ببركاتكم وجلست في المكان الذي أنتم أسستموه. والله يا سيدي أنا أحبك في الله وأتابعك كثيرا من بغداد الشريف، أتابعك ولا أعرف اللغة الأردية، ولكن أعرف أن هنالك الاتصال في الأرواح. والله يا سيدي أنتم بركة العصر وأنتم ثمار هذا الوقت. والله ولو كان الأمر بيدي ما خرجت من الجامعة مدة بقائي في الكراتشي. وأنا أقول والله وأنا أرى لكم وأنتم أهل العرفان، أنتم العارف في الله وبالله تبارك وتعالى، وأسأله سبحانه وتعالى بجاه حضرة سيدنا محمد صلى الله عليه وسلم سيد الخلق وحبيب الحق إمام المتقين، أسأله سبحانه وتعالى أن يجعلكم منارا عاليا عظيما للإسلام والمسلمين. تمنيت أن أجلس بين يديكم ولو لحظة واحدة، لأني محبكم، لأني محب لحضرتكم، رضي الله تعالى عنكم وأرضاكم وأطال الله بعمركم، وفق الله كل القائمين معكم لخدمة الإسلام والمسلمين. وأرجو من حضرتكم أن تتكرموا على العرب بأن تكون هنالك قناة للعرب باللغة العربية حتى نفهم وننظر تلك الأنوار والبركات والدروس، وهذا الخير الكبير. خادمكم ومحبكم، ومن إن شاء الله تأمرونه في بغداد يكون طوع إرادتكم خادمكم علي طارق الحنفي القادري الرفاعي. आइए मदनी चैनल के नाज़रीन, आपको मेरा सुन्नत का एक शेर जो है मुख्तलिफ मनाजिर के साथ हमारे पास मौजूद है, वो दिखा रहे। छोटा सा है मुंह मेरा और बात बड़ी सी है, और बात बड़ी सी है। क्या आप मेरे दिल की बस्ती भी बसाओगे? अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल मुरसलीन, अम्मा बाद।